السلام علیکم، ن٘ی رِنمو شونگ، یدانگ لہ تھون٘ید جُو۔ ونہ ن٘تی دُونمی رواج کُن، ن٘تی دُونمی کھرِم کُن، ن٘تانگ فشِک، ن٘تانگ چھم چُوکین کھیونگما نہ ن٘تی شِدیا چنگ سہ میدپو سونگ جُو۔ دوسے یودپو جُو۔ ونہ دی چیز کُن کھیرے جُو، دوسے دی تھق ربنمی دی تھقشو ژامژے ن٘تانگ لہ کھیرے رِنتھوس اِن جُو، ژامژے رِنتھوس زیربا ینگ نہ جُو۔ چا زیربا نہ دیُو تھونگما مید دوسے چھم سہ سونگ جُو۔ اگر جا بلگوسی گونمو نتِنگ کُن، بلگوسی چِگانگ گنگمہ یودپا جُو۔ تنگمی گونمی پولو لہ جُو، ہلم پو لہ سہ جُو، کھوے یر لہ زُورو تنگسے گشے بیاسے، شی بیرموے کدے گوس کُن تنگیدپا۔ دوسے یانگ ن٘ی شِدیا دے گوسی لس کُن چھم۔ گوسی لس کُن چھم جُو۔ یدانگ لہ ن٘ا سی دِرِنگ ہلتنِنگ نی جُو، ن٘ی رِنمو شونگ ہلتوس جُو۔ دی گوس پو چی بیاسے ربنمن، گوس ربنمی مشین پو چی ژوخ پو دُوکپِن۔ دی تھقشو لیگی یونیک چیز اِن جُو، لیگی موتی چیز اِن، یدانگ ہلتوس جُو۔ السلام علیکم۔ گوانہ دِرِنگ ن٘ا لیکسی کھسپا ن٘تی اتی بلتی یُولی تھق بن چسپن رِنچن کاکا قادر عبدالقادر ژھنگ فری فیاقپی شِدیا ہلتل چی تھونسے جُو۔ فری فیاقپو سی دیکھہ لیکسی گشا گوس چی ربنن ننگ جُو۔ بلگوس جُو ن٘تی اتی بلتی یُولی جُو۔ گوانہ کھُوری فیاقپو لیکسی نہ مِسِنگ چن گشا جوان جُو۔ گوانہ اتا اپوے ن٘تی گی لقشس پو کھُوری فیاقپو سی سکیورما سکیوربا جُو۔ اتا اپوے گی لقشس پو سکیورما سکیوربا کھُوری فیاقپو سی لیکسی نہ کھسپا زویگا دی تھق پو ربنن ننگ جُو۔ گوانہ ن٘ی چسپن رِنچن کاکا عبدالقادر فیاقپو، السلام علیکم جُو۔ وعلیکم السلام جُو۔ گوانہ یانگ نن مید شخص یود جُو۔ گوانہ یری فیاقپو سی یری چی بین جُو؟ ن٘ا سی ییگا رِنمو شے، ن٘تی تُرتُو مِن سی قار بنمو کھیونگید جُو۔ ژھرمہ سونگ۔ گوس بنمو کھیونگید۔ مہربانی۔ گوانہ دوسے ن٘ا ییگا گوس شی بنن جُو۔ ژھرمہ سونگ، یری ینچن شزدے جُو، یری فیاقپو سی دی۔ ن٘تی اتا اپوے گی ہنر پو جُو۔ گی لقشس پو یری فیاقپو سی سکیورما سکیوربا۔ یری فیاقپو سی گی گشا زویگا یانگ سی گی ترولچس پو یری لیکسی نہ انچن شزدے جُو۔ گوانہ کھُوری فیاقپو خدائی شزدے گا گورنمنٹ جاب سہ بین یودپن جُو۔ گوانہ گورنمنٹ جاب پو ایک ایک یقسے جُو۔ کھُوری فیاقپو دیکھہ چھُٹی پھُٹی شخصے تیبا لہ جُو ننگ نُو۔ فرُو فرا نہ تھُوک پون٘و تیبا لہ دی ن٘تی اتا اپوے جُو۔ گی فرالُوک پو جُو۔ کھُوری فیاقپو سی سکیورما سکیوربا جُو۔ ن٘ئی مِنی تھدکھا گنگوے گا کھو سی دی تھق پو ربنے جُو۔ گوانہ یری انچن شزدے جُو۔ گوانہ کِکے فیاقپو یانگ سی ینگ چی چی بنمن جُو دیکھہ؟ ینگ نُو ژھنگمہ پو سہ ن٘تانگ لہ ژھژھو بلتی یُولی ن٘تی قار پو لیکسے نہ ژھژھو گوید جُو۔ اِن جُو۔ گوانہ ن٘ا سی قار بنید۔ بخشش۔ دے نہ گوس بنید جُو۔ اِن جُو۔ دے نہ ن٘تی بلتی سکیرق بنید جُو۔ سکیرق جُو۔ بالکل۔ یا دے نہ ن٘تانگ سی ن٘تی گلبان بنید جُو۔ اِن جُو۔ گلبان نُو مختلف قسمی قسم منگمو یود۔ دے نہ کھئِنگ ن٘ا سی بنید۔ دے ہلژوق کُن سہ لوقسو لوقسو میدپا نہ جُو۔ ن٘تی گِلی تی ایتُو فیا ن٘تانگ سی گِلگی تی ایتُو ن٘تانگ بنید وخ لہ دیانگ نُو ن٘تانگ سی یلوق تنگسے بنید جُو۔ اِن جُو۔ اچھا، شال ٹائپ ن٘تانگ بن نری دون ن٘تانگ یلوق تنگ جُو۔ بخشش جُو۔ باقی گوس نہ قار گون، قسم منگمو یود، دیانگ نُو مارپو کُتون تنگجو کُن۔ اِن جُو۔ دے زوستے گا رسو سہ تنگسے۔ اِن جُو۔ یا مارپو کُتے قسم منگمو یود دون تنگسے بنید جُو۔ یری انچن شزدے جُو، یری فیاقپو سی دیُو۔ فرالُوک پو سی یری فیاقپو سی دیُو بنن دُوک چس لہ جُو۔ گوانہ یانگ لہ ینگ رن چِک السلام علیکم جُو۔ گوانہ رگرانگمو دوک۔ بخشش، السلام علیکم۔ وعلیکم السلام۔